الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد حقا تاك صرفات شريف میں بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين
صلی اللہ علیہ حبیبہ محمد وآلہ وصحابہ وسلم صلی اللہ علیہ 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 محمد وآلہ وصحابہ وسلم حقائق کلمہ بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین حضرت شریف بابا جبران صلی اللہ علیہ محمد وآلہ وصحابہ وسلم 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 لا الہ الا حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر اللہم یا قاضی الحاجات یا قاضی الحاجات یا دافع البلیات یا دافع البلیات یا حل المشکلات یا حل المشکلات یا قاضی المہمات یا قاضی المہمات یا شافی الامراض یا شافی الامراض یا منزل البرکات یا منزل البرکات یا مسبب الاسباب یا مسبب الاسباب یا رافع الدرجات یا رافع الدرجات یا مجیب الدعوات یا مجیب الدعوات یا مان الخائفین یا مان الخائفین یا خیر الناصرین یا خیر الناصرین یا دلیل المتحیرین یا دلیل المتحیرین یا غیاث المستغیثین آگسنا یا غیاث المستغیثین آگسنا یا مفرح المحزونین یا مفرح المحزونین بینی مغلوب الفانتظر بینی مغلوب الفانتظر یا اللہ یا رحمان یا رحیم یا ارحم الراحمین
یا اللہ یا رحمان یا رحیم یا ارحم الراحمین سبحان اللہ لا الہ الا اللہ واللہ اکبر لا حول ولا قوة الا باللہ العلی العظیم اللہم سنی بصدرک الجمیل اللہم سنی بصدرک الجمیل اللہم سننا بصدرک الجمیل اللہم سننا بصدرک الجمیل قبل شریف آواز من صلی اللہ علیہ حبیبہ محمد وآلہ وصحابہ وسلم صلی اللہ علیہ حبیبہ محمد وآلہ وصحابہ وسلم سلسلہ علیہ نقشبندیہ مدظلہ نماز معصومیہ دست میں خاص کیا پڑھے گیا ہے شجرتی پہ پڑھے گیا اپنے المشائخ کا اللہ تصور کرتے ہیں احسان صدر رضی اللہ ساتھ پر تحیات شرط کی تشریف رکھیے گا ابتدا میں شجرہ اللہ کا ذکر بآواز بلند کریں گے مل جل کر اللہ کا ذکر اللہ کی رضا کے لیے کرنا تمام دوست تشریف رکھیں آنکھیں بند کریں گے ان کی توجہ فرما کر ذکر خفی کیجیے گا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا پاک خیر الورائی کے لیے بخش دے ہم سب کی خطائیں انبیاء کے واسطے حاجگان نقشبندہ با خدا کے واسطے وہ نہیں ہم لائیں گے دربار غیر بے غبور بزرگوں کا وسیلہ لائے ہیں تیرے حضور حضرت سیدنا صدیق اکبر یارغار مصطفی حضرت سلمان بارہ ساج کے شاہدہ حضرت قاسم دے حضرت جعفر صادق امام پوائنٹ دے مرکزی دابل سن شاہدہ علی پار مدین اور یوسف حمدانوی میرے خواجہ الحاج نمدار ولی شاہ کو بزرگی عبید اللہ حرار زمان شاہدہ درویش محمد والشاد خواجہ وطن کی حضرت باقی بلہ باخبر خطب سرحندی حضرت منجد درویش سنینا خواجہ معصوم حجت اللہ بسوا شاہد بیر سر خواجہ شر محمد پارسا شاہ جمال اللہ دی صاحب محمد اولیاء خواجہ قید اللہ نور محمد بابا کر کر محمد بابا پیر محمد صاحب جنت نشاہ نور جن کا میرے مرشد کی شبی میں ہے یہاں وہ سگی میں سگی وہ صاحب رفع امیم آدھی دارین حضرت حافظ قبل کریم فرما عزم پہلے آدھی دین مبین صاحب نور بصیر زرید بند حضور کے بلال الحاج نماز جان ہو میری نشست کیسا پیارا